بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ میں تہاکوں سرائیکی وسیب دا اصلی محسن ݙسوینداں۔ سرائیکی تحریک تے وسیب دے اونویں تاں محسنیں دی ہک وݙی تندیر ہے، پر ہک ٻہوں وݙا تے اصلی محسن ہے، او ہے جناب ظہور دھریجہ۔ اے سیاسی شہید کائنی، اے سکھݨا پھوت پھات آلا نہیں۔ نہ کہیں للو پھنجو تنظیم دا چیئرمین یا صدر یا سربراہ ہے۔ ایں بندے نے وسیب دی تاریخ دا مطالعہ کیتے، مسائل سمجھن تے مصائب ݙٹھن۔ ایں بندے نے سکھݨی تقریر یا احتجاج تے گزارا نہیں کیتا، بلکہ قلم چاتی اے۔ قلم چا گھدی اے، اپݨی زندگی دا اوڑھنا بچھونا قلم بݨائے نے۔ صحافی بݨے تے اصلی صحافت کر ݙکھائی نے۔ مسلسل ساریں اخباریں وچ، رسالیں وچ وسیب دے ݙکھ تے نوحہ لکھدا آئے تے لکھدا پئے۔ ساریں کمیں دے نال نال ایں بندے دا سب توں وݙا کارنامہ اے ہے، ایں کتاباں لکھوائن، ایں کتاباں لکھین، ایں کتاباں چھاپین، ایں کتاباں پڑھوائن، ایں کتاباں پچائن، بلکہ در در پچائن۔ ہر موضوع کوں سامݨے رکھے نے، ثقافت اتے اوندے حال احوال لکھے نے، ادب لکھے نے، شاعری چھاپی نے، سفرنامے، فلسفہ، ہر کتاب ہر علاقے دی ضرورت آلی سوچ کوں لکھے نے، چھاپے نے۔ یونیورسٹیں، کالجیں تے سکولیں دا نصاب لکھے نے، لکھوائے نے، چھاپے نے، منوائے نے، لائبریریاں تاݨیں پچائے نے، طالب علمیں دے ہتھیں اچ قلم، کتاب، او مطلوبہ چیزاں ݙتیاں نے۔ سرائیکی ڈکشنریاں لکھوائے نے تے چھاپیاں نے۔ ظہور دھریجہ سرائیکی کاتب ڳول آئے، بلکہ اپݨے دفتر اچ ٻلہائن، سرائیکی کمپوزر ٻلہائن۔ جھوک ناں دا اخبار کڈھے نے، جھوک ناں the press لائی نے۔ وسیب وسندڑ سونہیں تے بھانویں اݨ سونہیں بندیاں دی مہمان نوازی کیتی نے۔ پورے علاقے دے وچ، بھانویں علاقے کنے ہٹ کنے لاہور کراچی تک، ہر میل مچ وچ سر پچائے نے، سکھݨا سر نے پچایا۔ جھمر ہئی تے جھمر ماری نے، ڳالھ مہاڑ کرݨی ہئی تے ڳالھ مہاڑ کیتی نے۔ اگر کہیں وزیر وزرا کوں ملݨا ہا تاں اپݨے وسیب دے درد ݙکھ انہیں دے سامݨے رکھے نے۔ دانشوریں کوں ملین، انہیں کنے کتاباں لکھوائے نے۔ کتاباں طالب علمیں کنے لا استادیں پروفیسریں تائیں خود پچائے نے۔ ایں بندے نے اجرک دا ݙینہہ منائے، ساڳ دا ݙینہہ منائے، سرائیکی زبان دا ݙینہہ منائے، جھمر تاڑی کنے لا سرائیکی تھراں بھانڈیاں تک ہر شے لوکیں تک منوائی وی ہے، پہنچوائی وی ہے اور سنڄاݨ وی کروائی ہے۔ اڄ ہر ایرا غیرا اپݨی سرائیکی تنظیم بݨائی کھڑے تے عہدہ پکڑی کھڑے۔ سچی ڳالھ ہے، پکا پختہ کم صرف اور صرف ظہور دھریجے سئیں ہوݨیں کیتے۔ قلم، کتاب تے کرتاس کہیں تحریک دی تنظیم دی زندگی ہے۔ ایں وسیب کوں اگر صحیح معنی زندگی ݙتی ہے تاں او ظہور دھریجے ݙتی ہے۔ سرائیکی وسیب زندہ باد، ظہور دھریجہ زندہ باد۔ میݙا چینل سبسکرائب کر گھنو۔ تہاݙا نیاز مند وسیب دا خادم دلبر مولائی تہاݙی ہر وقت ہر قسم دی خدمت کریندا پئے۔ تہاݙا نیاز مند، جیوو پئے، وسو پئے۔ ڈھیر ڈھاریں، ڈھیر ڈھیر سلام ہوون تساں ساریں کوں۔ میݙے ٻانہہ ٻیلی بݨو، میں تہاݙی ایویں خدمت کریندا ہوساں۔ تہاکوں کتاب نال، تہاݙی ثقافت نال، تہاݙے علم نال، تہاݙے دردیں ݙکھیں ہر شے نال نال ہاں۔